تربت یونیورسٹی ءَ بوتگیں مراگش ءَ 150 ءَ گیش بچک ءُ نودربراں اسکالرشپ ءِ چیک بہر ءُ بانگ کنگ بوتگ۔ بلوچستان انڈومنٹ ایجوکیشن فنڈ ءِ درچ ءَ بوتگیں مراگش ءِ ہاسیں مہمان ہزانگ ءِ صوبائی وزیر ظہور احمد بلیدی، ہزانگ ءِ صوبائی سیکرٹری نورالحق، انڈومنٹ ایجوکیشن فنڈ ءِ سی ای او ڈاکٹر رشید مسعود جعفر ءُ ایم پی اے لالا رشید ءَ چیک بہر ءُ بانگ کتگ اَنت۔ یونیورسٹی وائس چانسلر عبدالرزاق صابر، رجسٹرار غلام فاروق بلوچ، گوادر کیمپس ءِ ڈائریکٹر اعجاز احمد بلوچ ءَ ابید تربت یونیورسٹی ءِ فیکلٹی ممبر، استاد ءُ سول سوسائٹی ءِ مردماں بہر زرتگ۔ مراگش ءَ تران کنان ءَ میر ظہور احمد بلیدی ءَ گوشتگ کہ بلوچستان انڈومنٹ ایجوکیشن فنڈ ءِ درچ ءَ اسکالرشپ ءِ جاری بوگ ءَ بلوچستان ءِ دور ءُ دریں دمگانی 28,000 بچک ءُ جنکیں نودربر نپ ءُ سیت زرت کناں۔ بلوچستان یونیورسٹی ءَ ہاسیں گرانٹ ہم دیگ بوتگ۔